السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید کرتا ہوں آپ تمام ہی حضرات خیر و عافیت کے ساتھ ہوں گے۔ اللہ تبارک و تعالی کی بارگاہ میں دعا ہے اللہ کریم آپ کو ہمیشہ ہمیشہ خوش رکھے، شاد و آباد رکھے۔ میرے پیارے بھائیوں، پیارے دوستو، آج کا ویڈیو آپ کے لیے بہت ہی خاص اور بہت ہی کامیاب ویڈیو ہونے والا ہے۔ میرے عزیز بھائیوں، پیارے دوستو، پیارے بھائیوں، پیارے بچوں، آج ہم اس ویڈیو میں بہت ہی خاص قرآن مقدس کی برکت والی سورہ آپ کو سنانے والے ہیں، جس کی سننے کی برکت یہ ہے اگر بیمار سنتا ہے تو اللہ کریم اس کی بیماری سے اس کو شفا عطا فرماتا ہے، قرض دار سنتا ہے تو اللہ کریم اسے اس کے قرض سے نجات عطا فرماتا ہے، غم زدہ سنتا ہے تو اللہ کریم سورہ کی برکت سے اسے غم سے رہائی عطا فرماتا ہے، اس کو خوشیاں عطا فرماتا ہے، بے اولاد سنتا ہے تو اللہ کریم اس کو صاحب اولاد بنا دیتا ہے۔ دوستو، میں آپ سے اس دعا کی کیا تعریف کر سکتا ہوں، اس سورہ کی کیا تعریف کر سکتا ہوں۔ یہ وہ سورہ ہے جو بندہ جس مقصد سے اس کو سن لے گا تو اللہ کریم اس کا وہ مقصد پورا فرما دے گا۔ لیکن پیارے بھائیوں، پیارے دوستو، سننے کا ایک طریقہ ہے، اگر آپ نے اس طریقے سے دعا کو سن لیا جس طرح سے میں بتاؤں تو انشاءاللہ تعالی میں گارنٹی کے ساتھ کہہ سکتا ہوں آپ کی بڑی سے بڑی پریشانی، بڑی سے بڑی مصیبت سب فوراً ختم ہو جائے گی انشاءاللہ تعالی۔ آپ جو بھی ارادہ بنائیں گے وہ ارادہ آپ کا فوراً پورا ہوگا، جس مقصد سے سنیں گے آپ کا وہ مقصد فوراً پورا ہوگا انشاءاللہ تعالی۔ دوستو، آپ کے گھر میں سکون نہیں ہے، آپ کی زندگی میں سکون نہیں ہے، آپ کے بچے شادی کے لیے جوان ہیں یا آپ نے نیا کاروبار کیا ہے وہ کاروبار نہیں چلتا، آپ نے دکانیں کی ہیں وہ دکان نہیں چلتی، آپ کا بزنس ہے وہ بزنس میں ترقی نہیں ہے، کامیابی نہیں مل پا رہی ہے، یہ آپ کا کام پر من نہیں لگتا، جو بھی آپ کام کرتے ہیں اس میں نقصان اٹھاتے ہیں، تو پیارے بھائیوں، پیارے دوستو، اس کام کو کرنے سے پہلے جو آپ کرنا چاہتے ہیں تو اس دعا کو سنیں، یا آپ نے کر لیا ہے پھر بھی نہیں چل رہا ہے کام، تو آپ دکان میں بیٹھ کر اس سورہ کو روزانہ 11 دن روزانہ سنیں انشاءاللہ تعالی۔ میں گارنٹی کے ساتھ کہہ رہا ہوں میرے پیارے بھائیوں، یہ غوث پاک کی نسبت آپ کو دے رہا ہوں، اگر آپ نے غوث پاک کی نسبت سے اس دعا کو صبح روزانہ 11 دن تک سن لیا، اپنے گھر میں، اپنے مکان میں بیٹھ کے، اپنی دکان میں بیٹھ کے، تو آپ کے گھر پہ نہ جادو رہے گا، نہ ٹونا رہے گا، نہ بلا، نہ بوا، نہ آفت، اللہ کریم ان تمام سے آپ کی حفاظت فرمائے گا اور آپ کے گھر پہ اللہ کریم اپنی خاص رحمتیں نازل فرمانا شروع کر دے گا۔ دوستو، پھر آپ جو اللہ تبارک و تعالی کی بارگاہ سے دعا کریں گے اللہ کریم آپ کی وہ دعائیں قبول فرمائے گا۔ دوستو، آپ کے گھر میں اگر غریبی ہے تو اللہ کریم اسی دعا کی برکت سے غریبی کو آپ کی ختم فرما دے گا اور آپ کو بے شمار دولت عطا فرمائے گا۔ آپ پر قرضہ ہے تو وہ قرضہ فوراً ختم ہوگا، جو بھی آپ کا مقصد ہے وہ فوراً پورا ہو جائے گا۔ آپ کو کرنا صرف اتنا ہے، دل لگا کے دعا کو سننا ہے۔ تو آئیے پیارے بھائیوں، پیارے دوستو، میں آپ کے لیے دعا سنانے کے لیے جا رہا ہوں، آپ حضرات دل لگا کے دعا کو سنیں۔ اس سے پہلے آپ حضرات سے ایک ریکویسٹ ہے، اگر آپ حضرات ہمارے پیارے یوٹیوب چینل پر پہلی بار آئے ہیں تو ہمارے پیارے یوٹیوب چینل کو محبت کے ساتھ میں سبسکرائب کریں، بیل آئیکن کو پریس کریں، کمنٹ باکس میں سبحان اللہ، ماشاءاللہ، آمین ضرور لکھیں تاکہ آپ کو اس کا ثواب ملتا رہے۔ اللہ کریم فرماتا ہے جہاں میرے 40 بندے جمع ہوتے ہیں ان میں سے ایک نے بھی آمین کہہ دیا تو میں اس کی آمین کو قبول فرماتا ہوں اور اسی کی آمین کے صدقے میں تمام کی دعائیں قبول فرما لیتا ہوں۔ اس لیے پیارے بھائیوں، پیارے دوستو، زیادہ سے زیادہ لائک اور سبسکرائب کریں، شیئر کریں اور کمنٹ باکس میں سبحان اللہ، ماشاءاللہ، آمین تو ضرور لکھیں تاکہ اس کا آپ کو پورا فائدہ مل سکے۔ تو آئیے پیارے بھائیوں، پیارے دوستو، اب میں شروع کرتا ہوں دعا، آپ حضرات دل لگا کے سنیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی سیدنا و مولانا محمد طب القلوب و دبائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وآله وأصحابه دائما عبدا صلوا على الحبيب صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله تعالى عليه وسلم۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ
وبالوالدين إحسانا وذي القربى واليتامى والمساكين وقولوا للناس حسنا وأقيموا الصلاة وآتوا الزكاة ثم توليتم إلا قليلا منكم وأنتم معرضون وإذ أخذنا ميثاقكم لا تسفكون دماءكم ولا تخرجون أنفسكم من دياركم ثم أقررتم وأنتم تشهدون ثم أنتم هؤلاء تقتلون أنفسكم وتخرجون فريقا منكم من ديارهم تظاهرون عليهم بالإثم والعدوان وإن يأتوكم مسارى تفادوهم وهو محرم عليكم إخراجهم أفتؤمنون ببعض الكتاب وتكفرون ببعض فما جزاء من يفعل ذلك منكم إلا خزي في الحياة الدنيا ويوم القيامة يردون إلى أشد العذاب وما الله بغافل عما تعملون أولئك الذين اشتروا الحياة الدنيا بالآخرة فلا يخفف عنهم العذاب ولا هم ينصرون ولقد آتينا موسى الكتاب وقفينا من بعده بالرسل وآتينا عيسى ابن مريم البينات وأيدناه بروح القدس أفكلما جاءكم رسول بما لا تهوى أنفسكم استكبرتم ففريقا كذبتم وفريقا تقتلون وقالوا قلوبنا غلف بل لعنهم الله بكفرهم فقليلا ما يؤمنون ولما جاءهم كتاب من عند الله مصدق لما معهم وكانوا من قبل يستفتحون على الذين كفروا فلما جاءهم ما عرفوا كفروا به فلعنة الله على الكافرين بئس ما اشتروا به أنفسهم أن يكفروا بما أنزل
أنزل الله بغيا أن ينزل الله من فضله على من يشاء من عباد فباءوا بغضب على غضب وللكافرين عذاب مهين. وإذا قيل لهم آمنوا بما أنزل الله قالوا نؤمن بما أنزل علينا ويكفرون بما وراءه وهو الحق مصدقا لما معهم قل فلم تقتلون أنبياء الله من قبل إن كنتم مؤمنين ولقد جاءكم موسى بالبينات ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون. وإذ أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور خذوا ما آتيناكم بقوة واسمعوا قالوا سمعنا وعصينا وأشربوا في قلوبهم العجل بكفرهم قل بئس ما يأمركم به إيمانكم إن كنتم مؤمنين. قل إن كانت لكم الدار الآخرة عند الله خالصة من دون الناس فتمنوا الموت إن كنتم صادقين ولن يتمنوه أبدا بما قدمت أيديهم والله عليم بالظالمين. ولتجدنهم أحرص الناس على حياة ومن الذين أشركوا يود أحدهم لو يعمر 1000 سنة وما هو بمزحزحه من العذاب أن يعمر والله بصير بما يعملون. بسم الله الرحمن الرحيم. وإذ أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا وذي القربى واليتامى والمساكين وقولوا للناس حسنا وأقيموا الصلاة وآتوا الزكاة ثم توليتم إلا قليلا منكم وأنتم معرضون. وإذ أخذنا ميثاقكم لا تسفكون دماءكم ولا تخرجون أنفسكم من دياركم ثم أقررتم وأنتم تشهدون ثم أنتم هؤلاء
تقتلون أنفسكم وتخرجون فريقا منكم من ديارهم تظاهرون عليهم بالإثم والعدوان وإن يأتوكم سارى تفادوهم وهو محرم عليكم إخراجهم أفتؤمنون ببعض الكتاب وتكفرون ببعض فما جزاء من يفعل ذلك منكم إلا خزي في الحياة الدنيا ويوم القيامة يردون إلى أشد العذاب وما الله بغافل عما تعملون أولئك الذين اشتروا الحياة الدنيا بالآخرة فلا يخفف عنهم العذاب ولا هم ينصرون وَلَقَدْ آتَيْنَا مُوسَى الْكِتَابَ وَقَفَّيْنَا مِنْ بَعْدِهِ بِالرُّسُلِ وَآتَيْنَا عِيسَى ابْنَ مَرْيَمَ الْبَيِّنَاتِ وَأَيَّدْنَاهُ بِرُوحِ الْقُدُسِ أفكلما جاءكم رسول بما لا تهوى أنفسكم استكبرتم ففريقا كذبتم وفريقا تقتلون وقالوا قلوبنا غلف بل لعنهم الله بكفرهم فقليلا ما يؤمنون ولما جاءهم كتاب من عند الله مصدق لما معهم وكانوا من قبل يستفتحون على الذين كفروا فلما جاءهم ما عرفوا كفروا به فلعنة الله على الكافرين بئس ما اشتروا به أنفسهم أن يكفروا بما أنزل الله بغيا أن ينزل الله من فضله على من يشاء من عباد فباءوا بغضب على غضب وللكافرين عذاب مهين وإذا قيل لهم آمنوا بما أنزل الله قالوا نؤمن بما أنزل علينا ويكفرون بما وراءه وهو الحق مصدقا لما معهم قل فلم تقتلون أنبياء الله من قبل إن كنتم مؤمنين ولقد جاءكم موسى بالبينات
بالبينات ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون وإذ أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور خذوا ما آتيناكم بقوة واسمعوا قالوا سمعنا وعصينا وأشربوا في قلوبهم العجل بكفرهم قل بئس ما يأمركم به إيمانكم إن كنتم مؤمنين قل إن كانت لكم الدار الآخرة عند الله خالصة من دون الناس فتمنوا الموت إن كنتم صادقين ولن يتمنوه أبدا بما قدمت أيديهم والله عليم بالظالمين ولتجدنهم أحرص الناس على حياة ومن الذين أشركوا يود أحدهم لو يعمر 1000 سنة وما هو بمزحزحه من العذاب أن يعمر والله بصير بما يعملون بسم الله الرحمن الرحيم وإذ أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا وذي القربى واليتامى والمساكين وقولوا للناس حسنا وأقيموا الصلاة وآتوا الزكاة ثم توليتم إلا قليلا منكم وأنتم معرضون وإذ أخذنا ميثاقكم لا تسفكون دماءكم ولا تخرجون أنفسكم من دياركم ثم أقررتم وأنتم تشهدون ثم أنتم هؤلاء تقتلون أنفسكم وتخرجون فريقا منكم من ديارهم تظاهرون عليهم بالإثم والعدوان وإن يأتوكم سارى تفادوهم وهو محرم عليكم إخراجهم أفتؤمنون ببعض الكتاب وتكفرون ببعض فما جزاء من يفعل ذلك منكم إلا خزي في الحياة الدنيا ويوم القيامة يردون إلى أشد العذاب وما الله بغافل عما تعملون
اشتروا الحياة الدنيا بالآخرة فلا يخفف عنهم العذاب ولا هم ينصرون وَلَقَدْ آتَيْنَا مُوسَى الْكِتَابَ وَقَفَّيْنَا مِنْ بَعْدِهِ بِالرُّسُلِ وَآتَيْنَا عِيسَى ابْنَ مَرْيَمَ الْبَيِّنَاتِ وَأَيَّدْنَاهُ بِرُوحِ الْقُدُسِ أَفَكُلَّمَا جَاءَكُمْ رَسُولٌ بِمَا لَا تَهْوَى أَنفُسُكُمُ اسْتَكْبَرْتُمْ فَفَرِيقًا كَذَّبْتُمْ وَفَرِيقًا تَقْتُلُونَ وَقَالُوا قُلُوبُنَا غُلْفٌ بَل لَّعَنَهُمُ اللَّهُ بِكُفْرِهِمْ فَقَلِيلًا مَا يُؤْمِنُونَ وَلَمَّا جَاءَهُمْ كِتَابٌ مِّنْ عِندِ اللَّهِ مُصَدِّقٌ لِّمَا مَعَهُمْ وَكَانُوا مِن قَبْلُ يستفتحون على الذين كفروا فلما جاءهم ما عرفوا كفروا به فلعنة الله على الكافرين بئس ما اشتروا به أنفسهم أن يكفروا بما أنزل الله بغيا أن ينزل الله من فضله على من يشاء من عباد فباءوا بغضب على غضب وللكافرين عذاب مهين وإذا قيل لهم آمنوا بما أنزل الله قالوا نؤمن بما أنزل علينا ويكفرون بما وراءه وهو الحق مصدقا لما معهم قل فلم تقتلون أنبياء الله من قبل إن كنتم مؤمنين ولقد جاءكم موسى بالبينات ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون وإذ أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور خذوا ما آتيناكم بقوة واسمعوا قالوا سمعنا وعصينا وأشربوا في قلوبهم العجل بكفرهم قل بئس ما يأمركم به إيمانكم إن كنتم مؤمنين قل إن كانت لكم الدار الآخرة عند الله خالصة من دون الناس فتمنوا الموت إن كنتم صادقين
ولن يتمنوه أبدا بما قدمت أيديهم والله عليم بالظالمين ولتجدنهم أحرص الناس على حياة ومن الذين أشركوا يود أحدهم لو يعمر 1000 سنة وما هو بمزحزحه من العذاب أن يعمر والله بصير بما يعملون